اقرأ كتاب الله ترق جنانه وتنل السلام عظيم. ورحمة Waalaikumsalam الله warahmatullahi وبركاته. wabarakatuh. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله أجمعين وعلى آله وصحبه ومن استنى بسنته واقتفى أثره إلى يوم الدين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى والفوز بالجنة والنجاة من النار، آمين يا رب العالمين. تنبيه للأمس السؤال الأخير من الأستاذة، هي تسأل على قراءة حمزة في عليهم وإليهم ولديهم، لأن في الطبعة السابقة كان في خطأ، لم يوضح الفرق بين قراءة الكسائي وحمزة. فحمزة في 3 كلمات: عليهم، إليهم، لديهم. هذه ال3 الكلمات سواء وصلا أو وقفا فإنه يقرأها بالضم: عليهم، إليهم، لديهم، 3 كلمات. طيب، في كلمات أخرى مشابهة لها مثل يريهم وبهم ودونهم ومثل ذلك، فهو يقرأها بالضم في الوصل، يقرأها بالضم في الوصل، مع الكسائي أيضا. الكسائي يقرأها بالضم في الوصل. فإن وقف، إذا وقف على كلمة يريهم وبهم ومن دونهم، فإنهم يقرؤونها بالكسر. مثلا يقول يريهم الله، إذا وقف عليها يقول يريهم. طيب، به مو الأسباب، نحن نقرأ في حرف به مو، هو يقول به مو إذا وصل بهم الأسباب. طيب، إذا وقف على كلمة بهم يقف عليها حمزة والكسائي بهم. فتفضل بارك الله فيك أستاذ حسيرين. نعم، طيب. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على Nabi Muhammadin wa alihi wasallam ajma'in. Alhamdulillah. Di sini saya ingin menjelaskan yang kemarin menjadi pertanyaan akhir ya dari ukhti gitu ya, terkait dengan lafadz alaihim, ilaihim atau ladaihim dari Hamzah Al-Kisai. Maka untuk 3 kalimat ini ya, alaihim, ilaihim, ladaihim, itu dibaca dengan dhamma, yaitu alaihum, ilaihum, ladaihum Nah, ya. هذا Kemudian وصلا ووقفا. ya, baik itu wasal ataupun waqaf. Nah, ada kalimat yang serupa, yaitu tadi contohnya seperti min dunihim, yurihim, dan bihim ya, bihimul asbab dan seterusnya. Maka ini ada 2. Ketika di wasal maka dibaca dengan dhamma ya, min dunihimu ya, yurihumu, bihumul asbab. Tapi ketika di waqaf maka dibaca kasroh, min dunihim, yurihim, bihim. Jadi seperti itu. Jadi kalau wasal dibaca dhamma, kalau waqaf dibaca kasroh. Nah, نعم. طيب، في هذه الليلة إن شاء الله سبحانه وتعالى سنقرأ أو سنتعرف على الإدغام الكبير للسوسي، عفوا، الإدغام الكبير لأبي عمرو. الإدغام الكبير لأبي عمرو. أبو عمرو البصري رحمه الله تعالى له هذا الباب، باب الإدغام الكبير يسمى. ولذلك قال الإمام أبو عمرو الداني رحمه الله تعالى: اعلم أرشدك الله إني إنما أفرد مذهبه، أي مذهب أبي عمرو، في هذا الباب في الحروف المتحركة والتي تتماثل في اللفظ وتتقارب في المخرج لا غير، وهي تأتي خلاص، وهي إلى غير وتقف هنا. nah. Di sini pengarang Imam Abu Amr Ad-Dani نعم menyampaikan satu bab khusus terkait dengan idgham al-kabir. Jadi نعم idgham al-kabir ini ada dalam bacaan Imam Abu Amr ya, نعم Al-Basri ya. نعم
Sehingga di sini disebutkan babu dzikri bayani madhabi Abi Amr fi al-idgham al-kabir. Ketahuilah, ketahuilah, mudah-mudahan Allah memberikan petunjuk kepada kita. Di sini dikhususkan ya, yaitu madhabnya Imam Abi Amr dalam bab ini. Fil hurufil mutaharrika, pada huruf yang berharokat, wallati tatamatsalu fil lafzi wa taqaraba fil makhraj, yaitu yang sama dalam lafaz tapi berdekatan dalam makhraj ya, dan hanya ada di sini saja. نعم. قال وهي تأتي، أي هذه الحروف وهي تأتي على ضربين، وهي تأتي على ضربين، متصلة في كلمة ومنفصلة في كلمتين. يعني الحروف التي تتشابه أو تتقارب في المخرج أو تتفق في المخرج تأتي على ضربين، متصلة في كلمة واحدة ومنفصلة في كلمتين. وأنا أبين ذلك على نحو ما أخذ على روايته وتلاوته إن شاء الله وبالله التوفيق. تفضل. Nah, kemudian ini ada ala dzarbaini, dua macam. Pertama adalah muttasilah fi kalimah wahidah. Jadi yang terhubung ya, tersambung dalam satu kalimat, atau munfasilah fi kalimataini, atau terpisah dalam dua kalimat. Jadi tadi huruf-huruf yang punya syabah dalam makhraj ya, itu terdapat di satu kata atau berlainan kata. Dan insya Allah muallif akan menjelaskan ya terkait dengan periwayatannya dan juga terkait dengan bacaannya insya Allah. قال باب ذكر المثلين في كلمة وفي كلمتين. قال اعلم أن أبا عمرو لم يدغم في المثلين في كلمة إلا في موضعين. إذا جاء هناك مثلين يعني حرفين متماثلين في كلمة، أبو عمرو لم يدغم إدغاما كبيرا إلا في كلمتين. في سورة البقرة نحن نقرأ مناسككم، أبو عمرو يقرأ مناسككم، سككم، هذا الإدغام الكبير. والثاني في سورة المدثر ما سلككم، هو يقرأ ما سلككم. وأظهر ما عداهما، يعني غير هذه الكلمتين إظهار، مثل كلمة جباههم فإنه لا يقول جباههم، جباههم وجوه بشرككم أتحاجوننا أتعيدانني وشبهه، يعني وكل ما ماثل هذه الكلمات فإنه يظهرها، لا يدغم إلا كلمتين وهي مناسككم وسلككم. تفضل. Nah, kemudian di sini kita masuk dalam bab ya, di mana ada dua huruf yang sama dalam satu kalimat ya. Yang pertama adalah bahwasanya tidak diidghamkan ya kecuali di dua tempat ya. Jadi tidak diidghamkan kecuali di dua tempat. Yang pertama adalah pada surat Al-Baqarah di lafadz manasikakum. Maka ini diidghamkan manasikum. Yang kedua di surat Al-Mudatsir masalakakum, dibaca dengan masalakum ya. Wa adhir ma adahuma, وأظهر sedangkan selain وأظهر ما adhar, عدا. نعم. nah, dan diidharkan selain dari dua ini meskipun mereka sama ya hurufnya tapi diidharkan. Contohnya seperti jibahuhum, maka tidak dibaca jibahum, tidak, tapi dibaca dengan idhar. Wujuhuhum bisyirkikum atuhajjunana ataidanini, dan sejenisnya. نعم. طيب. قال فأما المثلان إذا كان من كلمتين فإنه كان يدغم الأول في الثاني منهما سواء سكن أو سواء سكن ما قبله أو تحرك في جميع القرآن. انتبهوا انتبهوا، عندنا مثلين في كلمتين، مثلين في كلمتين، مثلا كلمة فيه هدى، فيه هدى، إذا سكن هذا الحرف الأول في الحرف الأخير في آخر الكلمة الأولى، الحرف الأخير في آخر الكلمة الأولى إذا سكن أو تحرك، الحركة ما هي؟ فتحة ضمة كسرة، إذا سكن أو تحرك
فإنه يدغم، لأن آخر الكلمة سيكون معنا في آخر الكلمة إما ساكن أو متحرك. تركزون، إما ساكن أو متحرك، والحركة ما هي فتحة ضمة كسرة، أو مشدد، أو مشدد، أو منون، أو منون، تنوين فتحتين ضمتين كسرتين. نبه على هذا حتى يفهموا في الأخير. Nah, kemudian مم. selanjutnya kita masuk di yang berada di dua kalimat ya. Jadi ketika ada dua huruf ya yang sama hurufnya, satu di huruf akhir, satu di huruf awal ya, berarti dua kalimat. Kana yudghimul awal fi tsani. Jadi نعم diidghamkan dari yang awal tadi ke yang kedua ya. Sawa'un sakana ma qablahu aw taharraka. Baik itu berupa huruf sukun ya yang awal tadi ataupun berharokat. Di sini disampaikan berharokat itu artinya baik itu berupa fathah, kasrah atau doma, termasuk juga syiddah dan tanwin ya. Maka seluruhnya diidghamkan. Nah, نعم. طيب، فهمت يا أستاذ؟ يعني إذا كان متحرك، إذا كان متحرك، وإذا كان ساكن فإنه يدغم، مثل قوله فيه هدى. udah. فيه هدى، فيه هدى. إنه هنا ضمة، هو لعبادته هل. تنظرون الحركة، أن يأتي يوم، كيف يقرأها إنه هو لعبادته هل تعلم. طيب، كذلك أن يأتي يوم، يقول أن يأتي يوم، أن يأتي يوم بالتشديد. من خزي يومئذ، يقول من خزي يومئذ بالتشديد. لا أبرح، يقول لا أبرح حتى. يشفع عنده، يقول يشفع عنده. وإذا قيل لهم، يقول وإذا قيل لهم. طيب، هكذا يقرأها. ويستحيون نساءكم، يستحيون نساءكم، يقول يستحيون نساءكم كأنها نون مشددة. نسبحك كثيرا، يقول نسبحك كثيرا. ونذكرك كثيرا. الناس سكارى، وترى الناس سكارى، يقول وترني من السوسي، يقول وترى الناس سكارى، لأن أبو عمرو له وجهان، بالفتح وبالإمالة. يقول وترى النيس سكارى، وترى الناس سكارى. كذلك الشوكة تكون، يقول الشوكة تكون بالتشديد. شهر رمضان، يقول شهر رمضان. وما اختلف فيه، وما اختلف فيه عفوا، وما اختلف فيه. وكذلك يعلم ما، يقول يعلم ما. لذهب بسمعهم، لذهب بسمعهم. وما كان مثله من سائر حروف المعجم حيث وقع، يعني كل ما كان مثل هذا، إذا كان الحرف الأول ساكن أو متحرك بحركة ضمة كسرة فتحة فإنه يدغم. فهمتم؟ ركزوا على nah. هذا. Nah, jadi ini beberapa contoh yang disampaikan di mana ada dua huruf yang sama berada di dua kalimat ya dan berbeda katanya ya, berlainan katanya. Tadi disampaikan ketika berharokat atau sukun maka ini dihukumi dengan idgham ya, idgham yang kabir ya. نعم. Contohnya adalah fihi huda, maka dibaca fihi huda. Innahu huwa dibaca innah huwa. Kemudian li'ibadatihi hal dibaca li'ibadatihi hal. An ya'tiya yaumun an ya'ti yaumun. Wa نعم. min khizyi yaumi idzin نعم. dibaca dengan wa min khizyi. Nam. من خزي يومئذ تجد، ومن خزي يوم، خزي يوم. Wa min khizyi yaumi idzin. La abrahu hatta yashfa'u indahu yashfa' idza qila lahum نعم. wa yastahyun nisa'akum nusabbihaka katsira nusabbihak katsira wa nadhkuraka katsira wa nadhkurak katsira
wa نعم taran nasa sukara wa taran nas sukara asyaukat takun asyaukat takun نعم syahru ramadan syahr ramadan wa makhtalafa fihi wa makhtalaf fihi ya'lamu ma ya'lam ma la dhahaba bisam'ihim la dhahab la dhahab bisam'ihim dan selainnya wa makana misluhu min sair huruful mujam dan semuanya dari huruf-huruf hijaiyah yang lain. نعم طيب قال إلا في قوله عز وجل في لقمان فلا يحزنك كفره فلا يحزنك لماذا لا يدغمها هنا الكاف مفتوحة وكاف متحركة مثلها قال العلماء للثقل لأن قبلها مدغم فلا يحزنك هنا ماذا إخفاء عفوا النون مع الكاف إخفاء قالوا كيف تدغم بعدين الكاف مع الكاف ستقول فلا يحزن كفره هذا يكون صعب قالوا فيه صعوبة فلا يدغم فإنه يظهرها فيقول فلا يحزنك كفره مثل حفص فإنه لم يدغمه تفضل Nah, kemudian selanjutnya kecuali di surat Luqman ya, yaitu fala yahzunka kufruhu. Nah, ini tidak dibaca dengan idgham. Kenapa? Karena litsiqal akan menjadi bacaan yang berat ya. Di mana ketika nun sukun bertemu kaf ini ikhfa. Nah, kemudian kalau diidghamkan maka ketemulah ya nun sukun kemudian kaf juga sama sehingga ini menjadi berat bacaannya. Nah, sehingga dibaca idhar. Seperti Imam Hafiz, fala yahzunka kufruh. نعم Nah, طيب لكون النون ساكنة قبل الكاف فهي تخفى عندها يعني للثقل كما قلنا قال أبو عمرو وإذا كان الأول من المثلين مشددا أو منونا أو كان تاء الخطاب أو تاء المتكلم نحو قوله وأحل لكم كذلك مس سقر تنظرون أحل مشددة مس مشددة أليم آه. هذا ماذا في سورة أليم ما كأنه آيتين هذه كذلك akhir ayat. من أنصار كما ما الظالم من أنصار ربنا إنك من تدخل النار فقد أخزيته في سورة العمران أفأنت تكرم الناس هذه تاء ماذا أفأنت تاء الخطاب كنت تاء المتكلم وشبهه لم يدغمه أيضا يعني سبق من ما كان متحرك يدغمه إلا كلمة واحدة فلا يحزنك كفره لماذا قلنا للثقل سيكون عندنا إخفاء وإدغام في نفس الحرفين فأظهره أبو عمرو إذا كان مشدد آخر الكلمة الأولى أو منون عفوا منون مثل قوله تعالى من أنصار ربنا أفأنت تكره تاء الخطاب كنت تاء المتكلم وشبهه لم يدغمه أيضا إذن خرج معنا أنه يظهر هذه الكلمات لا يقول أفأنت تكرنا أفأنت لأنها إدغام ثم تاء خطاب كنت سيقول كنت ترابا كنت ترابا سيكون شديد عليه فإنه لا يدغمه كذلك من أنصار ربنا سيقول من أنصار لا يستطيع فإنها ثقيلة تفضل Nah, kemudian termasuk yang tidak diidghamkan yaitu idza kana al-awwalu minal mislaini musyaddadan aw munawwanan. Jika ya, lafadz yang pertama itu bertasydid atau tanwin. Oh, kana tak khitab. Ada berupa ta khitab anta. Atau ta'ul mutakallim atau berupa ta al-mutakallim yaitu tu. Seperti firman Allah wa uhilla lakum. Ya, di sini ada double lam. Ya. الصوت بعيد يا أستاذ كسيرين Mana? Ya. Jadi di sini saya ulangi. Jadi ketika huruf yang pertama ya itu adalah bertasydid, bertanwin, tak khitab atau tak mutakallim, maka tidak diidghamkan, dibaca idhar. Contohnya wa uhilla lakum.
Ini lam bertasydid, kemudian ada lam berikutnya. Maka dibaca seperti biasa wa uhilla lakum. Begitu pula di lafaz massa saqar, kemudian di sini ya kita min ansadir rabbana. نعم Nah, afa anta tukrihu kuntu turaba. Nah, tadi نعم disampaikan di antara alasannya adalah karena menjadi berat ya kalau diidghamkan. نعم طيب قال فإن كان معتلا ما معنى معتلا المعتل هو المجزوم أي حذف آخره لأن قبله حرف جزم ومن هذا حرف جزم يبتغي أصلها بالياء فحذفت الياء فأصبح معتلا يسمى معتل الآخر بحذف آخره فإن كان معتلا نحو قوله ومن يبتغي غير الإسلام دينا يخلو لكم وجه أبيكم اقتلوا يوسف أو اطرحوه أرضا يخلو لكم أصله يخلو لكم وجه أبيكم وإن يك كاذبا هنا الشرط لأنها جازمة وإن يكن كاذبا أصلها وإن يك كاذبا وشبهه فأهل الأداء مختلفون فيه فمذهب ابن مجاهد وأصحابه الإظهار ومذهب أبو بكر الداجوني الإدغام لأبي عمرو في هذه الكلمات ومثلها ومن يبتغي غير الإسلام يخلو لكم وإن يك كاذبا له فيها وجهان الدوري عن أبي عمرو بالإظهار يقول ومن يبتغي غير الإسلام هذا الدوري السوسي يقول ومن يبتغ غير الإسلام دينا يخلكم وإن يك كاذبا يقول وإن يك كاذبا وإن يك كاذبا وإن يك كاذبا تفضل Nah, kemudian selanjutnya ketika hurufnya adalah mu'tal. Mu'tal itu adalah huruf ilat ya, bisa berupa ya atau wawu ya atau alif gitu ya. Kemudian di situ dibuang huruf mu'talnya, maka ada dua bacaan ya. Hmm. Yang pertama adalah madhab Ibnu Mujahid wa ashabuhu al-idhar. Jadi Hmm. menurut Imam Ibnu Mujahid ya atau riwayat Ad-Duri dibaca idhar. Wa madhab Abi Bakar Ad-Dajuni al-idgham, dan menurut madhab Abi Bakar Ad-Dajuni atau Imam As-Susi yaitu dibaca idgham. Maka seperti contoh wa may yabtaghi ghairal islami dina. Itu bisa dibaca dua ya, idhar kayak tadi atau wa may yabtaghi ghairal islami dina. Kenapa? Karena yabtaghi ini adalah huruf mu'tal di mana ketika jazm maka huruf ilatnya dibuang. نعم Jadi ghinnya ini aslinya adalah bukan huruf akhir ya, tapi huruf ainul fi'li. Ya, kira-kira seperti itu. Kemudian juga yakhlu lakum dan juga wa iyyaku kadziba. Maka dibaca wa iyyak kadziba. نعم ماشي طيب مثلها شو في سورة البروج إلى أم موسى تنظرون مشدد ما في إدغام كذلك صواف فإذا هذا أمثلة لما سبق طيب وغيره الإدغام قال وقرأته أنا هذا من يقوله أبو عمرو الداني يقول وقرأته أنا بالوجهين ولا أعلم خلافا في الإدغام في قوله ويا قوم من ينصرني من الله ويا قوم مالي ويا قوم من ينصرني ويا قوم مالي لأبي عمرو سواء الدوري أو السوسي يقرأها بالوجهين بالإدغام ليس بالوجهين ما في إظهار وهو من المعتل يعني هذه الكلمتين ويا قوم مالي يقول ويا قوم من ينصرني ويا قوم مالي هكذا لأنها من المعتل فأبو عمرو يقرأها بماذا بالإدغام Nah, تفضل wa qara'tuhu ana biwajhaini, dan aku membaca yaitu menurut muallif Imam Ad-Dani dengan dua wajah. Selanjutnya, wala alamu khilafan fil idgham, dan aku tidak menemukan ada perbedaan dalam membaca idgham yaitu pada lafaz wa ya qaumi may yansuruni. Maka dibaca dengan wa ya qaum may yansuruni. Sama dengan wa ya qaumi mali.
wa ya qaum mali wa huwa minal mu'tal, dan ini termasuk yang mu'tal. نعم. طيب، قال فأما قوله آل لوط حيث وقع فعامة البغداديين يأخذون فيه بالإظهار، يأخذون فيه بالإظهار، وبذلك كان يأخذ ابن مجاهد ويعتل بقلة حروفه. يعني ابن مجاهد يقول العلة في كلمة آل لوط لأن حروفه قليلة، فماذا ستدغم؟ لأن سبب الإدغام هم يريدون الاختصار للكلمة، فإذا كانت هذه الحروف قليلة فإنهم يعني يجعلونها على أصلها. هذا علة من؟ ابن مجاهد. وكان غيره يأخذ بالإدغام، آل لوط، هذا قراءة ابن مجاهد، وغيره يأخذ بالإدغام. وبه قرأت، أي قرأ ماذا؟ بالإدغام. يقول آل لوط، يقول آل لوط، آل لوط بالإدغام. قال وقد أجمعوا لك كيد في يوسف، وهو يعني أجمع القراء في أجمعوا يعني من رواية أبي عمرو في طريق أبي عمرو، أجمعوا لك كيدا في يوسف وهو أقل حروفا من آل. لك حرفين، قالوا أقل حروفا من آل لأنه على حرفين، فدل ذلك على صحة الإدغام فيه. كيف أقل منه؟ هذا حرفين وهذا حرفين. أصل كلمة آل أصلها كلمة أهل، أصلها أهل، همزة قطع وهاء ولام، لكن حذفت الهاء للتخفيف فأصبحت آل، أصبحت آل بالمد. تفضل. Nah, kemudian di sini disebutkan fa amma qaulu ala Lut, adapun نعم. dalam ayat ala Lut ya haitsu waqa, maka ahli Baghdad, Baghdadiyin adalah membaca dengan bacaan izhar. Jadi ala Lut. Wa bidzalika kana ya'khudhu Ibnu Mujahid, dan ini juga menjadi bacaan Ibnu Mujahid ya. Wa ya'tallu bi qillati hurufil kalimah, dan alasannya kenapa tidak diidghamkan karena ala Lut ya ini adalah huruf yang sangat simpel ya, sangat sedikit ya. Jadi padahal dilakukan idgham itu adalah untuk mempersingkat gitu ya. Maka yang sudah sedikit tidak perlu adanya idgham. Ini alasannya. Wa kana ghairuhu ya'khudul idgham, dan imam yang lain mengambil bacaan idgham. Wa bihi qara'tu, dan dengan idgham itu aku membaca, kata Imam Ad-Dani. Kemudian waqad ajma'u, dan mereka bersepakat laka kaida fi Yusuf ya, yaitu di surat Yusuf, wa huwa aqallu harfan min al, dan ini lebih sedikit ya hurufnya dibanding dengan al. Tadi sampaikan bahasanya al itu dari kata ahl ya. Kemudian dibuang haknya agar menjadi ringan. Ya, li'annahu ala harfaini, karena laka kaidah itu ala harfaini. Fadalla dzalika ala sihhatil idgham. Maka ini pun menunjukkan bahasanya idgham pun dibenarkan. نعم. قال وإذا صح الإظهار فيه فالاعتلال عينه إذا كانت هاء فأبدلت همزة ثم قلبت ألفا لا غير. إذا صح الإظهار فيه فلا اعتلال فيه، فالاعتلال عينه إذا صح الإظهار فيه. نعم. إذا صح الإظهار فيه فليعتلل العين إذا كانت هاء فأبدلت همزة ثم قلبت ألفا لا غير. يعني إذا كان هناك إظهار فالسبب الاعتلال في العين ليس في اللام. فهمتم؟ يعني هناك حروف العلة. قال إذا صح، لكن الصحيح أنه قرأها بماذا؟ بالإدغام. صحيح أنه قرأها بالإدغام. طيب نمشي عليها. قال واختلف أهل الأداء أيضا في الواو من هو إذا انضمت الهاء، يعني إذا كانت هو، يعني اختلفوا أهل الأداء في الواو، هذه الواو إذا كان الهاء مضموم، إذا انضمت هاء قبلها
ولقيت مثلها نحو قوله هو والملائكة وكأنه هو وأوتينا تنظرون وشبه. فكان ابن مجاهد يأخذ بالإظهار وكان غيره يأخذ بالإدغام، وبذلك قرأت وهو القياس، يعني على أصله لأنه متحرك وليس مشدد ولا منون ولا تاء خطاب ولا تاء متكلم، فهو أخذ على القياس على الأصل. لكن هناك وجه لابن مجاهد أنه يقرأها بالإظهار، وأبو عمرو يقرأها بماذا؟ بالإدغام. تفضل أستاذ. Nah, kemudian demikian juga ketika kita temukan lafadz huwa ya, huwa pada wawunya ya. Seperti firman Allah huwa wal malaikatu. Jadi huwa wawunya berharokat fathah, kemudian wawu setelahnya juga sama ya berharokat fathah. Ka'annahu huwa wa utinal ilma wa shibhu dan sejenisnya. Maka menurut Imam Mujahid ya khudu bil idhar. Jadi dibaca idhar ya. Huwa wal malaikatu ka'annahu huwa wa utina wa kana ghairi yakhudhu bil idgham. Dan selain Ibnu Mujahid maka membaca idgham. Wa bidzalika qara'tu. Dan demikian juga aku membaca dengan idgham. Wa huwal qiyas. Dan ini dasarnya adalah qiyas. Tadi disampaikan bahwasanya ketika ada huruf yang sama pada lafadz yang berbeda dan berharokat fathah, kasrah atau dhamma ya, maka dibaca dengan idgham ya. Dan ini terjadi di lafadz-lafadz ini. Nah, وأجاب على ذلك أبو عمرو قال لأن ابن مجاهد وغيره مجمعون على إدغام الياء في قوله أن يأتي يوم ونودي موسى، يعني مثلها متحركة، وقد انكسر ما قبل الياء، يعني حركة مثلها، ليس هنا الواو التي تشبهها في الحركة الضمة، وهنا الياء تشبهها في الحركة الكسرة. قال وقد انكسر ما قبل الياء ولا فرق بين البابين، أي باب الواو المضموم ما قبلها والياء المكسور ما قبلها، فإن سكنت هنا آخر. إذن لأبي عمرو في هذه الكلمات وجهان، من طريق ابن مجاهد ومن طريق غيره. فإذا رأيتم الإظهار في قراءة الدوري عن أبي عمرو، الدوري عن أبي عمرو يأخذ بالإظهار. الإدغام للسوسي، السوسي كثير الإدغامات، ولذلك يقول الإدغام الكبير للسوسي، يعني لأنه أكثر للإدغام في رواية أبي عمرو. تفضل. nah, kemudian di sini dijelaskan kenapa dalam kata yang tadi Ibnu Mujahid membaca dengan idhar ya. Lianna Ibnu Mujahid wa ghairu mujma'una al idghamil ya. Karena Ibnu Mujahid dan yang lainnya itu menyepakati atas idghamnya ya. Ayyatiya yaumun atau nudiya Musa. Ya, wa qad inkasara ma qabla ya. Padahal sebelumnya ya itu kasrah ya. Jadi nudi ya. Ya'ti ya. Wala farqa baina al-babaini dan tidak ada perbedaan antara dua bab. Jadi tadi disampaikan secara kesimpulan secara global bahwasanya Imam Ad-Duri ini cenderung kepada idhar sedangkan Imam As-Susi cenderung kepada idgham ya. Jadi demikian. نعم. طيب، هنا ربما في شيء في هذا المثالين تحتاج إلى نظر، لكن نعم. قال فإن سكنت الهاء من هو، سكنت الهاء أو كان الساكن قبل الواو، وكان الساكن قبل الواو غيرها، فلا خلاف في الإدغام، وذلك نحو قوله خذ العفو. تنظرون الواو قبلها ساكن، عفو وأمر، أو كان الساكن قبلها فإن سكنت. نعم. وكذلك من اللهو ومن التجارة، قبلها ماذا؟ ساكن. وما كان مثله، يعني لا خلاف في الإدغام إذا سكنت الواو، لأنه سيدغم الواو في ماذا؟ في الواو، لأن الواو ساكنة بعدها متحرك. لكن إذا كان قبلها أيضا ساكن سواء هاء أو حرف غير الهاء فإنه يدغمها، يقول خذ العفو وامر أو وأمر. كذلك من اللهو ومن التجارة يقول من اللهو ومن التجارة. تفضل. Nah, jadi demikian pula dibaca idgham ketika terdapat wawu sebelumnya huruf yang sukun ya.
Tadi disampaikan contohnya khudil afwa wa'mur bil نعم ma'ruf, maka dibaca dengan khudil afwa wa'mur. نعم Demikian pula wa minal lahwi wa minat tijarah, maka dibaca نعم minal lah kif minal lahu. من اللهو من Ah, اللهو ومن التجارة، كأنها واو مش من اللهو ومن التجارة. nah, minal lahu wa minat tijarah. Jadi dibaca dengan نعم idgham. Nah, طيب. قال أبو عمرو: فأما قوله عز وجل واللائي يئسن في الطلاق على مذهبه، ففي إبدال الهمزة ياء ساكنة فلا يجوز إدغامها، لأنه يبدل الهمزة ياء ساكنة واللائي، فإبدال الهمزة ياء ساكنة واللائي يئسن، أو يقول واللائي يئسن، لأن البدل عارض، وقد عضد ذلك ما لحق هذه الكلمة من الإعلال. يعني ماذا؟ أنه تغير، أصلها واللائي يئسن، فهمتم؟ واللائي يئسن، بأن حذفت الياء من آخرها، بقيت ياء واحدة، واللاي يئسن، وأبدلت الهمزة ياء، فلو أدغمت لاجتمع في ذلك ثلاث إعلالات، يعني سيكون ثلاث إدغامات في كلمة واللاي يأس، ستكون ماذا؟ لحظة طيب. لأنه لو أدغمها سيكون ثلاثة إعلالات، واللاي أولا حذف الهمزة وأبدلها ياء ومد، هنا مد لازم واللاي يئسنا، فسيكون ثلاثة إعلالات، فلا يجوز إدغامه، فيقول واللاي يئسنا، واللاي هنا يئسنا. تفضل. nah. Kemudian adapun dalam lafadz wallai ya'isna, ya, maka ala madhabi fi ibdalil hamzah ya an sakinah fala yajuz idghamiha. Karena menurut madhabnya adalah mengganti hamzah dengan ya sukun, maka tidak boleh diidghamkan. Jadi dibaca wallai ya'isna. Jadi tetap ya-nya utuh, ya, tidak diidghamkan. Li'anal badal aridun, karena badal di sini arid. Intinya gini, ketika ini diidghamkan maka terjadi tiga iklalat, ya, tiga apa namanya iklal, ya, yaitu yaknya banyak, gitu ya, Hmm. sehingga atas hal tersebut maka tidak dibaca idgham, jadi dibaca seperti biasa wallai ya'isna. نعم. Nah, طيب، هذا ما سبق من الدرس، هو في الإدغام المتماثلين، في الحرفين المتماثلين، عندما جاء حرف وبعده حرف مثله. أما في الحروف المتقاربة، الحرفين المتقاربين في كلمة وفي كلمتين، عندنا حرفين متقاربين. ما معنى متقاربين؟ متقارب في المخرج، متقارب في المخرج، وإن يكون مخرجا تقاربا وفي الصفات اختلفا يلقى متقاربين، تقاربا في المخرج واختلفا في الصفة. قال اعلم أنه لم يدغم أيضا من المتقاربين في كلمة إلا القاف في الكاف التي تكون في ضمير الجمع مذكرين إذا تحرك ما قبل القاف لا غير، وذلك نحو قوله تعالى خلقكم رزقكم. كل ما جاءت كلمة خلقكم رزقكم فإنه يدغمها إدغاما كبيرا. عندنا في حفص ألم نخلقكم فيها وجهان، بالإدغام الكامل والإدغام الناقص. الإدغام الكامل مثل أبي عمرو، كأنه ينطقها كاف مشددة، يقول خلقكم، تنظرون كاف ما في صوت للقاف. لكن الإدغام الناقص تقول خلق، كأنك تريد أن تنطق قافا لكنك تخرجها كاف، فأنت تبدأ بالقاف وتخرج كاف. خلقكم هذا الناقص. لكن أبا عمرو يدغمها إدغاما كاملا، يقول خلقكم كاف مشددة، رزقكم، ما يقول رزقكم، رزقكم. تفضل.
Nah, kemudian kita masuk di bab mutaqaribain ya. نعم Jadi yang berdekatan yaitu berdekatan makhrajnya dan berbeda sifatnya. Ini bisa terjadi dalam fi kalimatin dalam satu kalimat ya atau fi kalimatain atau dalam نعم dua kalimat seperti yang tadi. Nah, di sini yang pertama kita akan masuk i'lam, ketahuilah lam yudghim aidan minal mutaqaribaini fi kalimah. Tidak diidghamkan dari mutaqaribain yang ada pada satu kalimat kecuali al-qafu fil kaf, yaitu adanya qaf pada kaf ya. Di mana kaf ini adalah dhamir al-jam'il mudzakkar. Jadi jamak mudzakkar kum ya. Nah, idza taharraka ma qabla al-qaf. Jika sebelum qaf itu hurufnya berharokat ya, bukan yang lainnya ya. Seperti firman Allah, khalaqakum, maka dibaca khalaqkum, khalaqkum. Jadi langsung ke kaf ya. Razaqakum dibaca dengan razaqkum. Nah, tadi disampaikan oleh Syekh, kita di bacaan Imam Asim juga punya hal yang mirip, yaitu alam nakhlukum. Maka di situ ada dua wajah ya, bisa dibaca dengan idgham sempurna kabir atau idgham nakis. Kalau dibaca idgham apa namanya kabir berarti alam nakhlukum langsung نعم ke suara kaf. Tapi kalau idgham nakif itu dibaca qaf ya. Jadi seolah-olah kita ingin membaca qaf tapi dilanjutkan dengan kaf ya. Alam nakhluqkum. Jadi seperti itu. Nah, نعم طيب كذلك يخلقكم يخلقكم يقول يخلقكم بالكاف يرزقكم بالكاف وتككم تككم تمر بالكاف ما في قاف مفخمة لو نطقناها بالقاف المفخمة تقول وثق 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 ما فيش واثقكم يقول واثقكم نحن نقول وميثاقكم الذي واثقكم واثقكم وشبهه يعني وكل ما جاء مثله وأظهر ما عداه مما قبل القاف فيه ساكن مما ليس بعده كاف فيه ميم نحو ميثاقكم ميثاقكم أظهر ما عداه مما قبل القاف فيه ساكن يعني إذا كان قبل القاف حرف ساكن مثل الألف ميثا بيو خلاص تقرأ هذا ثم نكرر هذا يحتاج إلى شرح آخر nah, تقرأ الأول وشبهه إلى هنا وشبهه nah. Demikian pula lafaz yakhluqkum, مم. yarzuqkum, wathaqkum, wasyibhu dan serupanya. Jadi di mana ada huruf qaf berharokat bertemu dengan kaf maka dibaca dengan idgham. Wa idhir ma'adah dan diidharkan yang selain itu. Mimma qabla qaf fihi sakin. Di mana sebelum qaf itu adalah huruf sukun ya. نعم Contohnya mitsaqakum maka dibaca idhar. نعم Kenapa? Karena sebelum qaf ada huruf alif. Nah, نعم طيب قال وأظهر ما عداه مما قبل القاف فيه ساكن يعني إذا كان قبل القاف ساكن تنظرون هذا الألف ساكن ومما ليس بعد الكاف فيه ميم يعني إذا جاء كلمة فيها قاف وكاف لكن ليس بعده ميم طيب مثل ميثاقكم هل يدغمها أو يظهرها لماذا؟ لأن قبل القاف ساكن الذي هو الألف ساكن ميثاقكم لا يقول ميثاقكم لا يستطيع كذلك بورقكم قبل القاف ماذا؟ متحرك أو ساكن؟ قبل القاف qabla qaf mutaharrik. متحرك لكن أبو عمرو يقرأها بالسكون بورقكم يقول بورقكم لا يستطيع يقرأها ستكون ثقيلة هو الراء يسكن الراء لماذا لا يدغم؟ السبب في الإدغام أصل الإدغام سكون سيكون مشدد والحرف الأول من المشدد ساكن فسيجتمع ساكنان ولا يستطيع لا يجتمع ساكنان في كلمة لا يجتمع ساكنا في كلمة البتة فلو قال بورقكم لا يستطيع بورقكم يعني ثقيل والعرب لا تجمع ساكنين في
متتابعين، لا يصلح ساكنين متتابعين. كذلك خلقكم، خلقك. خلقك عفوا، خلقك. السبب أنه ليس بعد الكاف ميم. كذلك يرزقك أو يرزقك، ليس بعد القاف ميم. تفضل. وشبهه. Nah, nah. Kemudian untuk contoh biwariqikum ini menurut baca Imam Abu Amr itu roknya dibaca sukun biwariqikum ya. نعم. Sehingga kenapa tidak dibaca dengan idgham? Karena sebelum qaf ada huruf ro. Dan dalam bahasa Arab itu selalu dihindari iltiqa'us sakinen ya. Jadi di mana-mana kalau kita belajar nahwu itu iltiqa'us sakinen itu selalu dihindari. Kenapa? Karena lithiqal, karena ada berat ya untuk pengucapannya. Kemudian selanjutnya wa mimma laisa ba'dal kafi fihi mim. Dan di mana tidaklah setelah kaf itu mim, maka ini juga dibaca izhar. Khalaqaka ya, karena bukan kum tapi ka. Kemudian termasuk juga yarzuquka wa shibhu dan sejenisnya. نعم. واختلف أهل الأداء في قوله إن طلقكن في التحريم، فكان ابن مجاهد يأخذ بالإظهار، وعلى ذلك عامة أصحابه، وألزم اليزيدي أبا عمرو إدغامه، فدل على أنه يرويه عنه بالإظهار. وقرأته أنا بالإدغام، وهو القياس لثقل الجمع والتأنيث، لثقل الجمع والتأنيث. الجمع طلق كن جمع، كذلك مؤنث، مؤنث لا يقول طلقك كن للنساء مؤنث، ففيه ثقل جمع وتأنيث. تأنيث أين؟ في نون النسوة المثقل، نون النسوة هذا مشدد. طلقكن، فهنا في هذه الكلمة لأبي عمرو وجهين. الدوري عن أبي عمرو أخذ بالإظهار طلقكن مثل حفص. السوسي أخذ بماذا؟ بالإدغام طلقكن عسى ربه إن طلقكن. هذا للسوسي. تفضل. Nah, kemudian untuk lafadz intallaqakunna di surah At-Tahrim maka ikhtalafa alul ada. Jadi ada dua perbedaan. Bahkan Ibnu Mujahid, maka Ibnu Mujahid atau Imam Ad-Duri ya'khudhu bil idhar. Jadi dibaca dengan idhar. Wa ala dzalika ammatu ashabihi, dan dengan bacaan idhar ini adalah ammatu ashabihi, mayoritas daripada sahabat-sahabatnya. Wa alzamal Yazidi Aba Amr idghamahu. Tapi Imam Al-Yazidi menetapkan ya untuk bacaan ini adalah bacaan idgham ya. نعم. Kem- يعني nah, أبا عمرو هو الذي ألزم، وألزم اليزيدية أبا عمرو، وألزم اليزيد diyu Aba Amrin. أبا عمرو. نعم صحيح. Nah, dan Imam Al-Yazidi mewajibkan atau mengilzamkan Aba Amr untuk mengidghamkannya. Nah, لكن اليزيدي هو تلميذ لأبي عمرو. ah, نعم، لكن كأنه خطأ هنا، nah, فدل على أنه يرويه عنه بالإظهار. يعني اليزيدي الصحيح أبو عمرو، ألزم hmm, اليزيدية Abu مفعول Amrin. أبو عمرو. لكن المهم أن له وجهان. أبو عمرو قد يخطئ في طبعة الكتاب، لكن لأبي عمرو البصري الوجهان. الوجه الأول للدوري الإظهار، والإدغام للسوسي. Susi. نعم. قال فأما ما كان من المتقاربين من كلمتين فإنه أدغم ذلك في 16 حرفا لا غير. إذا كان المتقاربين هذا في كلمة سبق معنا، الآن في كلمتين، في كلمتين عنده الإدغام في 16 حرف فقط، وهي الحاء والقاف والكاف والجيم والشين والضاد والسين والدال والتاء والذال والثاء والراء واللام. هذه 16 حرف يدغمها أبو عمرو، يدغمها أبو عمرو. تفضل. Nah, يعني سبق selanjutnya معنا في كلمة، الآن في كلمتين. nah, kita tadi membahas terkait dengan bacaan dalam satu kalimat. Nah, sekarang kita masuk di mutaqaribain yang ada di dua kalimat ya. Fa amma makana min mutaqaribain min kalimataini, adapun dari mutaqariban yang terdiri dari dua kalimat, fa innahu udghima min dzalika 16 harfan. Maka diidghamkan dari hal ini
16 huruf ya, bukan yang lainnya. Yaitu al-ha wal qaf wal kaf wal jim wal shin wal dad wal sin wal dal wal ta wal dzal wal tha wal ra wal lam. نعم. والنون والميم والباء، بقي معنا ثلاثة، والنون Naam. والميم والباء. قال وقد جمعها في كلام مفهوم ليحفظ، وهو سنشد حجتك بذل رب قثم قثم ها، سنشد حجتك بذل رد قثم. وهذا ما لم يكن الأول أيضا منونا، يعني بشرط أن لا يكون الأول منون أو مشدد أو تاء خطاب أو معتلا، يعني شرطه في المتقاربين كشرطه في المتماثلين. تفضل. Naam. Kemudian selanjutnya adalah nun, mim, dan ba. Waqad jama'ta fi kalamin mafhum fayuhfad. Jadi ini dihimpun dalam satu kalam ya, satu ungkapan. Sana syuddu hujjataka badlurud qutham. نعم. Ya, jadi ada 16. Hadza ma lam yakun al-awwal aidan munawwanan. Dengan catatan di mana kalimat pertama atau kata pertama bukan tanwin, bukan tasydid, bukan ta al-khitab. Ya, anta ta, ya, taul khitab, au mu'talan atau bukan mu'tal. نعم. طيب. قال وهذا ما لم معتلغا نحو ولا نصير لقد، ولا نصير لقد، في سورة توبة. نعم. كذلك الحق كمن، الحق كمن، كذلك لمن خلقت طينا ولم يؤت سعة وشبهه، لا أو معتل نحو ولا نصير لقد، صير لقد، كيف سيدغمها؟ هنا الراء مع اللام، هنا يظهرها نصير، لماذا؟ لأنه منون. كذلك الحق كمن لأنه مشدد لا يدغمها. لمن خلق تاء طينة لا يدغمها لأنه ماذا؟ تاء Taul خطاب. khitab. ولم يؤت سعة تاء الخطاب لا يدغمها. هذه الكلمات لا يدغمها لأنه تاء خطاب. تفضل. Nah, di antara contoh yang tadi diungkapkan sebabnya adalah wala nasiril laqad. Nah, maka tidak diidghamkan ya ra kelam. Kenapa? Karena bertanwin. Demikian pula al-haqqu kaman. Kenapa? Karena bertasydid. Liman khalaqata tina. Kenapa? نعم. Karena ta al-khitab. Walam yu'ta sa'atan. Ya, kenapa? Karena mu'tal. Nah, نعم. wasyibhuhu dan sejenisnya. طيب. قال فأما الحاء فأدغمها في العين في قوله في آل عمران فمن زحزح عن النار، يقول زحزع عن النار، ولا غير، يعني فقط الحاء والعين في هذه الكلمة. روى ذلك منصوصا أبو عبد الرحمن ابن اليزيدي عن أبيه اليزيدي، وأظهرها في عدا هذا الموضع فلا جناح عليهما، يقول فلا جناح عليهما بالإظهار، لا يقول فلا جناح عليهما. كذلك المسيح عيسى لا يقول مسيح عيسى. وما ذبح على النصب لا يقول وما ذبح على النصب، فإنه يظهرها، فقط له كلمة واحدة العين، عفوا الحاء في العين في كلمة واحدة، فمن زحزح يقول زحزع عن النار. كذلك ولا يصلح عمل المفسدين أو لا يصلح عمل المفسدين، فإن الله لا يصلح عمل المفسدين، يقرأها بالإظهار وما شابه ذلك. تفضل. Nah, kemudian kita masuk di pembahasan fa'amal ha, adapun huruf ha, fa'adghamaha fil ain, maka diidghamkan ketika bertemu dengan ain, ya, yaitu dalam kalimat ayat faman zuhziha 'anil nar, dibaca dengan faman zuhzi'a 'anil nar, la ghair. Jadi hanya ini aja, tidak yang lain. Rawa dzalika mansusan Abu Abdurrahman Ibnul Yazidi an abihi. Jadi ini riwayat secara teks
yaitu Abu Abdurrahman Ibnul Yazidi dari ayahnya. Adapun ya selain yang ayat tadi maka diizharkan. Misalnya fala junaha alaihima maka tidak dibaca fala junaha alaihima tidak ya. Begitu pula al-masih Isa wa ma dzubiha 'alan nusubi la yuslihu amala innallaha la yuslihu amalal mufsidin wa shibhuhu dan sejenisnya. قال وأما القاف فكان يدغمها في الكاف إذا تحرك ما قبلها، نحو قوله خالق كل شيء، خلق كل دابة وشبهه. إذا تحرك ما قبل القاف، عندنا قاف وقبلها متحرك وبعدها كاف، فإنه يدغمها. خالق، تنظرون اللام مكسورة، وكذلك خلق اللام مفتوحة، فإنه يدغم، يقول خالق كل شيء، خالق كل شيء، أو كل، خالق كل شيء. كذلك خلق كل دابة، يقول خلق كل دابة وشبهه. تفضل. Nah, kemudian kita masuk di qaf ya. Wa amal qaf adapun qaf fakana yudhimu fil kaf maka diidghamkan ketika bertemu dengan huruf kaf dengan catatan di نعم mana sebelum huruf kaf itu adalah huruf yang berharokat. Contohnya khaliq kulli syai. Jadi lamnya di sini berharokat sehingga qaf diidghamkan ke kaf. Demikian pula pada lafaz khalaqa kulla dabbah dibaca khalaq kulla dabbah. Kenapa? Karena sebelum qaf huruf berharokat yaitu lam. Washibuhu dan sejenisnya. نعم. إن كان ما قبلها لم يضغمهما، لم يدغمهما، نحو قوله وفوق كل ذي علم عليم. قبلها ماذا؟ ساكن، القاف، وقبلها ساكن الواو ساكنة، وشبهه. وأما الكاف فأدغمها أيضا في القاف إذا تحرك ما قبلها، نحو قوله ونقدس لك، ونقدس لك قال، يقول ونقدس لك قال. وكذلك في قوله وكان ربك قديرا، يقول وكان ربك قديرا. وكذلك لك قصورا، يقول لك قصورا، لك قصورا وشبهه. فإن سكن ما قبل الكاف لم يدغمهما، نحو قوله إليك قال، إلي، تنظرون الياء ساكنة، يقول إليك قال، مثل حفص، لا يقول إليك قال. ولا يحزنك قولهم، فإنه لا يدغمها، لا يقول ولا يحزن قولهم. لماذا؟ لأن هنا إخفاء، وسيكون معنى ثقل في الكلمة، فإنه يظهرها، يقول فلا يحزنك قولهم. تفضل. Nah, kemudian fa'in sakana ma qablaha lam yudhimha. Jadi ketika sebelumnya sukun maka tidak diidghamkan. Contohnya wa fawqa kulli dzi ilmin alim di mana sebelum qaf huruf wawu sukun maka tidak diidghamkan. Wa shibhu dan sejenisnya. Sekarang kita masuk di kaf. Tadi eh, qaf ketemu kaf. Sekarang kaf ketemu qaf ya. Wa amal kaf adapun kaf fa udghimuha aidan fil qaf maka diidghamkan فأدغمها. juga ke qaf ya. نعم. Dengan catatan idza taharraka ma qablaha ketika sebelumnya berharokat. Contohnya wa nuqaddisu laka qala maka dibaca wa nuqaddisu lak qala نعم. wa kana rabbuka qadira wa kana rabbuk qadira laka qusura dibaca lak qusura wa shibhu dan sejenisnya. Tetapi fa'in sakana ma qablal kaf lam yudhimha. Tapi kalau sebelum kaf itu adalah huruf yang sukun, maka tidak diidghamkan, artinya dibaca izhar. Seperti ilaika qala wala yahzunka qawluhum wa shibhu dan sejenisnya. نعم. قال وأما الجيم فأدغمها في الشين في قوله أخرج شطأه، وفي التاء في قوله ذي المعارج تعرج لا غير. الجيم في الشين أدغمها في كلمتين، أخرج شطأه، يقول أخرج شطأه. والجيم في التاء يقول ذي المعارج تعرج.
يقرأ قوله ذي المعارج، رج، رج تعرج، رج تعرج، رج تعرج، تنظر كأنها تاء. ذي المعارج تعرج، لا يقول المعارج تعرج أو المعارج تعرج، ما في، كأنه يقرأها تاء مشددة. ذي المعارج تعرج. تفضل. Nah, selanjutnya wa amal jim, adapun huruf jim maka diidghamkan ke huruf shin, yaitu pada firman Allah akhraja syat'ahu, maka dibaca akhraj syat'ah. Wa fita, dan jim bertemu dengan ta dalam firman Allah dzil ma'arij, ya dzil ma'arij ta'ruju, maka dibaca dengan dzil ma'arij ta'ruju, jadi langsung ke ta, dzil ma'arij ta'ruju, tidak ada sama sekali huruf jimnya, نعم. la ghair, dan tidak ada yang lainnya. نعم. طيب وأما الشين فأدغمها في السين في قوله إلى ذي العرش سبيلا. الشين في السين أدغمها في كلمة واحدة أو في آية واحدة. إلى ذي العرش سبيلا، يقول إذا إلى ذي العرش، عفوا، إلى ذي عرج الزبيلة، إلى ذي العرج الزبيلة، إلى ذي العرش عش سبيلا، إلى ذي العرش، عفوا، عرض السبيل، عفوا، إلى ذي العرض سبيلا، إلى ذي العرض سبيلا، لا غير. وروى ذلك منصوصا ابن اليزيدي عن أبيه عبد الرحمن بن اليزيدي. من أبوه اليزيدي؟ يحيى اليزيدي. وأما الضاد فأدغمها في الشين في قوله تعالى لبعض شأنهم، يقول لبعض شأنهم، لبعض شأنهم، لا غير. نص على ذلك السوسي عن اليزيدي. تفضل. Nah, selanjutnya terkait dengan huruf shin, fa'adghamha fi sin, maka diidghamkan ketika bertemu huruf sin. Misalnya ila dzil arsy sabila, maka dibaca ila dzil ars sabila. La ghair, tidak ada yang lain. Hal ini diriwayatkan secara teks oleh Ibnul Yazidi an abihi. Ibnul Yazidi dari ayahnya. Adapun huruf dad fa'adghamaha fi shin, maka diidghamkan ketika bertemu dengan huruf shin. Li ba'di sya'nihim, maka dibaca li sya'nihim. La ghair, tidak ada yang lainnya. Nasadalika as-Susi, dan ini disebutkan oleh Imam as-Susi anil Yazidi dari al-Yazidi. طيب أنتم تنظرون الإدغام هذا كل ما كان إدغاما فهو للسوسي عن أبي عمرو، فهو للسوسي عن أبي عمرو. أما الدوري عن أبي عمرو فمذهبه الإظهار، ولذلك الذي أخذ بالإدغام عن أبي عمرو وقعد له وأقرأ به هو السوسي. ولذلك نحن نقول لأبي عمرو لأنه القارئ، لكن لما نأتي عند الكلمات نقول عن ابن مجاهد بالإظهار، عن وغيره بالإدغام، فابن مجاهد أخذ طريقه أبو عمرو، ابن مجاهد إلى أبي عمرو إلى ابن مجاهد، كذلك إلى أبي إلى الدوري عن أبي عمرو، فهو يأخذ بالإظهار. أما السوسي عن أبي عمرو فهو يأخذ بالإدغام. تفضل. Nah, jadi kalau kita perhatikan secara garis besar, maka yang banyak untuk melafatkan dengan idgham adalah Imam As-Susi an Abi Amr. Adapun Imam Ad-Duri atau Ibnu Mujahid, maka kebanyakan dibaca dengan izhar. نعم. قال وأما السين فأدغمها، أما السين فأدغمها في الزاي في قوله وإذا النفوس زوجت، يقول وإذا النفوس زوجت، لا غير. السين في الزاي في كلمة واحدة في آية واحدة، وإذا النفوس زوجت، وإذا النفوس زوجت. تفضل. Nah, selanjutnya huruf sin, ya, ketika bertemu huruf zai maka diidghamkan, yaitu wa idan nufusu zuwijat, maka dibaca wa idan nufuz zuwijat. Naam, la نعم. ghair, hanya ini saja. نعم. طيب وأما الشين قال وفي الشين بخلاف عنه في قوله الرأس شيبة، يقول رأس شيبة، بخلاف عنه يعني له الوجهان. واشتعل الرأس شيبة، يقول واشتعل الرأس شيبة. وقرأته عفوا وبالإدغام قرأته، أبو عمرو يقول قرأته بالإدغام.
وأما الدال فأدغمها إذا تحرك ما قبلها في 5 أحرف. الدال عندنا دال أدغمها إذا تحرك ما قبلها، يعني شرط أن يكون ما قبلها متحرك في 5 أحرف. في قوله والمساجد تلك يدغم الدال في التاء، والمساجد تلك، لأن قبلها متحرك، الجيم كما ترى متحرك، وبعدها التاء لا غير في هذه الكلمة. وفي الذال، هذا في حرف التاء، وفي الذال في قوله والقلائد ذلك، لأن الدال قبلها متحرك وبعدها ذال في هذه الكلمة، والقلائد ذلك لا غير. وفي الشين في قوله في السين عفوا، وفي السين في قوله عدد سنين، يقول عدد السنين لا غير، كلمة واحدة، 5 أحرف لكن 3 كلمات كما ترون. كلمة التاء تلك، مساجد تلك، والقلائد ذلك، وفي السين عدد سنين قل عدد سنين. وفي الشين في قوله عز وجل وشهد شاهد، يقول وشهد شاهد، وشهد شاهد. في يوسف والأحقاف لا غير، كلمة في سورتين، وشهد شاهد من أهلها وشهد شاهد من أهله. وفي الصاد في قوله نفقد صواع الملك، نفقد صواع، يقول نفقس صواع الملك، نفقس صواع الملك. وفي قوله في مقعد صدق، في مقعد صدق لا غير، في كلمتين فقط، الدال في الصاد. فإن سكن ما قبلها وتحركت هي بالكسر أو الضم أدغمها، خلاص هذا بعدين. Naam. Kemudian wa amad dal من wa الشين، fi من الشين، shin. Naam, يعني adapun السين في shin. الشين، يعني Naam, wa السين في fi, الشين. naam, wa fi shin di mana yaitu sin ketemu shin ya bi khilafin anhu. Dia punya dua wajah. Misalkan di lafaz ar-ra'su syaiba ya, maka dibaca juga dengan ar-ra'syaiba bil idghami qara'tuhu. Menurut Imam Abu Amr Ad-Dani dengan idgham aku membacanya ya. Meskipun ada bacaan yang lainnya bi khilafin anhu. Wa amad dal adapun dal fa adghamaha fi idza taharraka ma qablaha. Jadi diidghamkan ketika huruf sebelumnya berharokat. Ada di 5 huruf. Pertama yaitu dal di ta. Misalnya al-masajid tilka, maka dibaca dengan al-masajid tilka. La ghair, tidak ada yang lainnya. Kemudian dal ke zal. Wal qalaida dzalika wal qalaid dzalika. La ghair, tidak ada yang lain. Kemudian dal ke sin, yaitu adada sinin, adas sinin. La ghair. Kemudian dal ke shin, ya, wa syahida syahidun, dibaca wa syahish syahid, ya, wa syahida syahidun min ahliha. نعم. Ya, nah, di surat Yusuf dan juga ada juga di surat Al-Aqaf la ghair. Wa fi sad, jadi dal di sad yaitu nafqidu suwa'al malik, dibaca nafqis suwa'al malik fi maq'adi sidqin fi maq'as sidq la ghair, tidak ada yang lain. نعم. Nah, كذلك فإن سكن ما قبلها وتحركت هي بالكسر، يعني ما قبل الدال ساكن، ما قبل الدال ساكن وهي مكسورة أو مضمومة، يعني تكون الدال مضمومة أو مكسورة وما قبلها ساكن، أدغمها في 9 أحرف. في التاء في قوله تعالى من الصي، ترون الدال مكسورة وقبلها ياء ساكنة، صيد تناله، من الصيد تناله يدغمها، يقول من الصيد تناله، صيد تناله. وكذلك الدال هنا تكاد، الدال مضمومة وقبلها الألف ساكن، تكاد الدال ساكنة، تكاد تميز، يقول تكاد تميز من الغيظ. تفضل. nah. Fa in sakana ma qablaha, kemudian jika sebelum ya, dal itu adalah huruf sukun, wa taharrakat hiya bil kasra, dan dalnya sendiri adalah berharokat kasra, jadi aid gitu ya. Awid dhamma atau dhamma adghamaha fi tis'i ahruf, maka diidghamkan pada 9 huruf.
pertama adalah fita, yaitu dal bertemu dengan ta. Minas sayyidi tanaluhu, maka dibaca minas sayyid tanaluhu. Takadu tamayyazu dibaca dengan takad tamayyazu. Ya. Kenapa? Karena sebelum dal huruf sukun dan dalnya sendiri berharokat kasrah atau dhammah. نعم. طيب تكاد تميز، لا غير، فقط كلمتين. من الصيد تناله، كذلك تكاد تميز كلمتين. وأدغم الذال، يعني الدال، الذال عفوا، نحو قوله علمتم هذه كلمة علمتم، الذين علمتم، أن في سقط في هذه الكلمة. نعم، بس في آه دال. نعم. آه. أصلها هنا نعم. في الذال، تنظرون. مم. وفي الذال، يعني الدال في الذال يعني قبلها ساكن، في الذال نحو قوله المرفود ذلك، وبئس الرفد المرفود، ذلك من أنباء، في سورة هود يقرأ هو بئس الرفد المرفوض ذلك وشبهه. وفي الثاء في قوله يزيد ثوابا، يزيد ثوابا، اقرأ يزيد، عفوا يريد، ومن يريد ثواب الدنيا يقول يريد ثواب الدنيا. كذلك لمن نريد ثم، لمن نريد ثم يقول لمن نريد ثم، لا غير. وفي الضاء في قوله يريد ظلما، يريد ظلما يقول يريد ظلما، في آل عمران وغافر. كذلك ومن بعد ظلمه، من بعد ظلمه، لا غير، يعني في ثلاث كلمات: يريد ظلما في سورة آل عمران وغافر، من بعد ظلمه في سورة المائدة. تفضل. Nah, kemudian wafidhal, dan ketika dal bertemu dengan zal, yaitu مم. pada ayat al-marfudu dzalik, maka dibaca al-marfud dzalik wa نعم. syibhu dan sejenisnya. Wafitha, dal bertemu dengan asa, yaitu fi qaulihi ta'ala yuridu thawabad dunya, dibaca yurid thawabad dunya. Liman nuridu summa, liman nurid summa, la ghair, tidak ada yang lain. Wafidha, kemudian pada huruf dha, yuridu zulman, dibaca yuriyal zulman pada Ali Imran dan Ghafir. Mim ba'di zulmihi, dibaca mim ba'd zulmih. Di surat Al-Maidah la ghair, tidak ada yang lain. نعم. هنا موجود خطأ في هذه الآية، أصل Hmm. من بعد ذلك، Hmm. هنا الأصل يكتب من بعد ذلك. بعد، تنظرون العين ساكنة وبعدها ذال، باء دال، ثم Nah, بعد ذلك كيف نكتب هنا؟ bi anatat. نعم. يوجد يكتب آه. نعم. طيب. من بعد، هنا العين ساكنة والدال مكسورة، بعد ذا لك، عفوا أنا أكتب نعم. بعد ذلك يقرأها ماذا؟ من بعد ذلك، من بعد ذلك، يعني الذال هنا ربما خطأ في الكلمة. Nah, تفضل. nah, untuk contoh ini ada kesalahan tulis. Yang benar adalah mim ba'di dzalika, yaitu sebelum dal ada huruf ain yang sukun dan setelahnya huruf dal, maka dibaca dengan idgham. Mim ba'dzalik. Nah, نعم. طيب.
طيب وفي الزاي، في الزاي يعني الدال في الزاي، في قوله تريد زينة، تريد زينة الحياة الدنيا، يدغي عندي يقول تريد زينة الحياة، تريد زينة. يكاد زيتها، يقول يكاد زيتها، لا غير، في كلمتين. تفضل. Nah, kemudian dal bertemu dengan zai, yaitu turidu zina dibaca dengan turizina. Yakadu zaituha dibaca dengan yakazaituha. Nah, la ghair tidak ada yang lain. نعم. وفي السين في قوله وفي في الأصفاد سرابيلهم من قطران، يعني الدال في السين يقول في الأصفاس سرابيلهم، في الأصفاس سرابيلهم. كذلك يكاد سنا برقه، يقول يكاد سنا برقه. كيد ساحر، يقول كيس ساحر، كيس ساحر، لا غير، في ثلاث كلمات. تفضل. Nah, selanjutnya dal ke sin, yaitu pada lafad fil asfadi sarabiluhum. Dibaca fil asfas sarabiluhum. Yakadu sana barqih dibaca yakas sana barqih. Kaidu sahir dibaca dengan kais sahir. نعم. طيب وفي الصاد في قوله في المهد صبية في سورة مريم، يقول في المهد صبية. كذلك من بعد صلاة العشاء، يقول من بعد صلاة العشاء، لا غير، في كلمتين، المهد صبية وصلاة من بعد صلاة العشاء. وفي الضاد في قوله من بعد ضراء في سورة يونس، وكذلك في فصلت. وكذلك يخلق بعد آه اللي خلقه من ضعف ثم جعل بعد ضعف قوة ثم يجمع ضعف يخلق. هنا في خطأ أيضا، من بعد ضعف، يقول من بعد ضعف. هنا كلمة يخلق هذه الأخيرة، يخلق ما يشاء، من بعد ضعف يخلق، هكذا. من بعد ضعف في ثلاث كلمات، يقول من بعد ضراء في سورة يونس وفي فصلت. كذلك من بعد ضعف من بعد ضعف، بعد ضعف بالضاد في الروم، لا غير. وفي الجيم في قوله داوود جالوت وقتل داوود جالوت، يقول وقتل داوود جالوت. كذلك دار الخلد جزاء، يقول دار الخلد جزاء، خلد جزاء. وكان ابن مجاهد لا يرى الإدغام في الحرف الثاني لأن الساكن فيه غير حرف مد ولين، يعني لأن هذا كما قلنا لكم الدوري عن أبي عمرو يأخذ بطريق مجاهد، فلذلك ليس له إدغام. لكن نحن هذه الإدغامات كلها للسوسي عن أبي عمرو. تفضل. Nah, kemudian fi sad dan dal ketemu sad fil mahdi sabiya dibaca fil mahsabiya. Wa min ba'di salatil isya dibaca wa min ba'd salatil isya, la ghair, tidak ada yang lain. Kemudian dal fil dad yaitu min ba'di dharra, min ba'd dharra fi Yunus wa Fussilat. Min ba'di dha'fin. Nah, yang dari min ba'di dha'fin dibaca min ba'd dha'f fi Rum, la ghair. Fil jim dan dal bertemu dengan jim, Dawudu Jalut. Ya, dibaca dengan Dawud Jalut. Darul khuldi jazaan dibaca dengan Darul khud jazaa. Bahkan Ibnu Mujahid la yara idgham. Dan menurut Imam Ibnu Mujahid, maka ini tidak dibaca idgham pada huruf yang kedua. Nah, li'anna sakin fi ghairu harfi maddin walin. نعم، يعني الساكن فيه الخلد، تنظرون اللام ليس Hmm. حرف مد وليس حرف لين. يعني الحروف اللين الواو والياء المفتوح ما قبلها، حروف المد الألف مفتوح ما قبلها، الواو المضموم ما قبلها، الياء المكسور ما قبلها. لكن اللام ليست حرف مد ولا حرف لين. تفضل. Nah, jadi li'anna sakin fihi ghairu harfi mad walin. Karena yang sukun sebelum dal itu bukan huruf mad atau bukan huruf lin. Dalam artian bukan huruf wawu, juga bukan huruf ya, tapi huruf lam ya. Maka di sini tidak dibaca dengan idgham. آه
مبدلين. وذلك وما شابهه عند النحويين الحذاق من المقرئين إخفاء. يعني إذا قلت خلد جزاء، إذا خلد جزاء يعني عند النحويين الحذاق، يعني أصحاب النحو، وعند المقرئين هذا إخفاء، يقول أخفيت الحرف. وكذلك أخذ علي، فإن سكن ما قبل الدال وتحركت بالفتح لم يدغمها إلا في التاء لأنهما من مخرج واحد. لعله أخذ علي، أخذ علي، لعله يقول أخذ علي، نقصد الكسائي كذلك أخذ، يعني كذلك أخذ الكسائي بهذا الوجه، بوجه ماذا الإدغام. قال فإن سكن ما قبل الدال، سكن ما قبل الدال وتحركت بالفتح، لأن سبق معنا قلنا سكنت وتحركت بالكسر أو بالضم. الآن إذا تحركت بالفتح الدال، تحركت بالفتح لم يدغمها إلا في التاء لأنهما من مخرج واحد، وذلك في قوله تعالى ما كاد، من بعد ما كاد تزيغ قلوب، من بعد ما كاد تزيغ، فهو يدغمها في هذه الكلمة من بعد ما كاد تزيغ هكذا. تفضل. نعم. وذلك وما أشبه. نعم. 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 Nah, wadzalika wa masya'inan nahwiyin al-haddad minal mukrin ikhfa. Dan demikian ya, menurut Imam ahli nahwi ya, dari Imam ahli qurra itu ikhfa. Jadi kalau diidghamkan itu akan terjadi bacaan ikhfa ya. Kemudian kita masuk di bab baru ya. Dalam artian kalau tadi dalnya berupa harokat kasrah atau dhamma. Nah sekarang fa'in sakan ma qabla dal, ketika sebelum dal adalah huruf sukun. Wa taharrakat bil fathah, dan dalnya adalah huruf berharokat fathah, lam yudghimha illa fita, maka tidak diidghamkan kecuali setelahnya adalah huruf ta. Kenapa? Li'annahuma min makhrajin wahid. Karena dal dan ta itu berasal dari satu rangkaian makhraj ya. Yaitu dalam firman Allah mim ba'di ma kadat tazighu ya. Maka نعم. dibaca mim ba'di ma kad tazigh. نعم. Nah, نعم. من بعد ما كاد تزيغ، نعم، لأن الدوري يقرأها بالتاء، أصلها في عندنا في رواية حفص من بعد ما كاد يزيغ قلوب، فأبو عمرو الدوري يقرأها من بعد ما كاد تزيغ بالتاء. كذلك في كلمة من بعد توكيدها، سيأتي معنا من بعد توكيدها، بعد توكيدها، بعد توكيدها يقرأها بماذا؟ بالإضافة، يقول بعد توكيدها. فعندنا كلمتان من بعد ما كاد تزيغ، كذلك بعد توكيدها. أما التاء فأدغمها ما لم تكن، خلاص باب جديد انتهى من الدال. Naam. تفضل. Jadi tadi contoh mim ba'di ma kada tazighu. Kemudian sekarang contoh kedua adalah ba'da taukidiha, dibaca ba'd taukidiha. La ghair, نعم. tidak ada yang lainnya kecuali dua contoh ini. نعم. قال وأما التاء فأدغمها ما لم تكن اسم المخاطب في 10 أحرف. هنا حرف التاء خلاص انتهى. نقف هنا عند حرف الدال، وإن شاء الله سبحانه وتعالى نستمر غدا. جزاكم الله خيرا، قد أخذنا اليوم درس طويل، Nah, فإذا يوجد سؤال أو استفسار تفضلوا. nah Taib, insya Allah kita malam ini sampai di sini yaitu dal ya. Nah, besok kita lanjutkan kembali dan barangkali dari peserta ada yang ingin ditanyakan, dipersilahkan. Izin Ustaz, نعم Ya, تفضلي. tafadhol. ya misalnya kalau kita menghafal matan Satibi itu kan ringkas ya. Nah, tapi membaca buku ini itu seperti kita tahu sarah gitu. Apakah bisa bilang begitu Ustaz? Bahwa At-Taisir itu syarahnya kayak gitu?
Syatibi. Ya, nah. تفضل. أسأل يقول إذا قرأنا نظم الشاطبية هذا يعني نعتبر ملخص هل هذا الكتاب يعتبر شرح من الشاطبي؟ لا، الشاطبي لخص كتاب التيسير كما سبق معنا في أول درس. الشاطبي أخذ يعني نظم الشاطبية هو نظم كتاب التيسير. فنحن إذا قرأنا كأننا الذي حفظ الشاطبية يقول هذه الكلمات موجودة، هل هي شرح؟ الشاطبي أصل نظم هذا الكتاب واختصره، نظمه في منظومة الشاطبية، وقال وفي يسرها التيسير رمت اختصاره. التيسير لأبي عمرو الداني اختصره ونظمه في المنظومة التي هي معروفة بالشاطبية. تفضل. Nah, jadi ini malah kebalikannya ya. Jadi Imam Asy-Syatibi itu justru meringkas dari kitab ini. Jadi dahulu kitab ini ya, kitab ini dijelaskan secara naratif begitu, nasr ya, kemudian dinazamkan oleh Imam Asy-Syatibi. Nah, dan memang dalam kebiasaan para ulama-ulama ya terdahulu itu ya seperti itu, ada nasr dinazamkan, ada nazam dinasarkan ya. Ada namanya apa kayak mulakhas, ada namanya syarah ya dan begitu seterusnya. Jazakallah Nah, khair, Ustaz. nah, جزاك الله خيرا. tapi ada yang lain? Ya, tapi insyaallah naktafi. نعم. طيب إلى هنا سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. بارك الله فيكم وجزاكم الله خيرا. السلام عليكم ورحمة الله وبركاته. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Jazakumullah khairan ya, Syekh. وبارك الله فيكم جزاكم الله خيرا. Jazakumullah khair. اقرأ كتاب الله ترق جنانه وتنل